اي جادوئي گندم، جلدي ڪر، ڪمند جي فصل ۾ تيار ٿي. واهه، ڪمند جو فصل تيار ٿي ويو آهي. هاڻي هن ڪڻڪ مون ڪمند ٿي ويو آهي. باقاعدي هاڻي مان امير ٿي ويندس. هن ڪمند کي ڪٽرائي ڪري هاڻي فيڪٽرين ۾ موڪليندس. وڏو وڏو ٿلهو ڪمند آهي. وڏو هن مان پاڻي نڪرندو، ڳڙ نڪرندو. اڙي هيڏانهن ڪڻڪ هيڏانهن ڪمند اهو ڇو؟ هي ڪڏهن آيو تڪڙ ۾ ڪمند؟ اهو منهنجو جادوئي ڪمال آهي. اڙي ڇا جو جادوئي ڪمال آ؟ مون کي ٻه ٽرڪون کپن ته ڳڙن جا ڇا تيار ڪري ڏيندين؟ اڙي ٻه ٽرڪ ته ڇا مان توکي سئو ٽرڪ ڳڙن جا تيار ڪرائي ڏيان ٿو. ڇا توکي ڳڙ کپي نه؟ ها. ها مان توکي هاڻي ئي تازو ڳڙ ڪڍرائي ڏيان ٿو ڪمند مان. ها پوء منهنجي فڪيٽريء تي ٻه ٽرڪ موڪلجان. تنهنجي فڪيٽري تي؟ ها. صحيح آهي لوڪيشن مون کي سينڊ ڪجانء. ها لوڪيشن سينڊ ڪيائين ٿو اڪائونٽ نمبر ٻڌاء. اڪائونٽ نمبر ته پهريون موڪليائين ٿو ريٽ ته ڳالهاء نه. گهڻو وٺندين تون تنهنجو شيء تون ڳالهاء نه. هي صفا تازو ڳڙ آهي ٻن ٽرڪن جا مان توکان 2.5 لک وٺندس. ٺيڪ آهي ڊن آ. نمبر ٻڌاء. نمبر لک. ها. سينڊ ٿيا ٿي 2.5 لک روپيا. ٺيڪ آهي. هاڻي گهڻن منٽن ۾ موڪليندين ٽرڪ؟ مان اڌ ڪلاڪ ۾ تنهنجي فيڪٽري تي ٽرڪ موڪلي ڇڏيان ٿو. اڌ ڪلاڪ ۾؟ ها تون ٽينشن نه وٺ. پڪ؟ پڪ. ٺڳي ته نه ڪندين نه؟ نه بابا ٺڳي ڇو ڪندس. هاڻي مزدورن کي چئو تڪڙ ۾ ڪمند تيار ڪن. ها. اڙي او واندا ڇورا اٿ جلدي مشين هڻ ڪمند ۾ جلدي ڪر ڳڙ تيار ڪر. جلدي ڪيو واندا ويٺا آهن صرف ماني کائڻ لاء ماني ٺوسيو ماني کائي کائي ته هيڏو پيٽ ڪڍيو اٿو. الله بچائي ڀائو توکي اهڙن مزورن کان اهڙا مزور تنهنجي ڳچي ۾ لڳا آهن نه پوء تنهنجو سلوار به گم ڪرائي ڇڏيندا. هائو هائو تڏهن مان اهڙا مزور ئي نٿو ڪيان چريا. هاڻي تون تڪڙ ۾ حوالن کي ڇڏ پنهنجن کي تيار ڪرائي مان وڃان ٿو. اڌ ڪلاڪ ۾ نه پهتئي نه پوء مان ٽي ٽرڪون وٺندومانء ها. بابا منٽ ۾ ايندا تون ٽينشن نه ڪر نه. ها صحيح هاڻي پنهنجا تيز ڪر. ها صحيح آهي تون دلجائي ڪري هل پنهنجي فيڪٽري ۾ اتي ويهي رهه. اڙي جلدي ڪيو تيار ڪيو ڪمند جو ڳڙ ڪڍو. ها هاڻي اهو گاڏيء ۾ لوڊ ڪرايو گاڏيء ۾. ڊرائيور مون ڏي ڪاڏي ٿو اچين سڌو وڃ گاڏي ڪاهه لوڪيشن تو ڏي سينڊ ڪيو آهي وڃ اتي فيڪٽري ۾ اهي گاڏيون لاهي اچ جلدي ڪرو چنڊرئون.